بھکاری وزیر، متوجہ ہو۔ مر وے برباد تھی وے۔ اڳے ہک بادشاہ کنے جان چھڑوائی سے، اے ساݙے واسطے فرعون بݨدا ہے۔ میکوں لڳدے ایکوں وی جلابی والے کیپسول کھواوݨے پوسن۔ جی بادشاہ سلامت۔ کیا ہے، دربار کوں بھکھ ولیٹی پئی ہے کیا؟ کیا چکر بݨ ڳئے؟ میکوں لڳدے جیویں بادشاہ نمھی، جیویں شوف شوف پیر ہوواں۔ جلدی ہک منٹ اچ دربار سݙوا۔ بادشاہ سلامت، اتھاں تاں کتے بھکھ کنے پئے مردن، درباری کیا سݙواؤں؟ اے وزیرا، اوقات اچ رہ، توہین بادشاہت دے وچ میں تیکوں پھاسی ݙیوا سڳداں، لیکن تیری صلاح ٹھیک ہے۔ کجھ ݙیہاڑاں بادشاہت چھوڑ تے شوف شوف پیر بݨ ونڄاں۔ بادشاہ سلامت، میں سال تھی ڳیا تہاکوں صلاح ݙیندا پیاں۔ تساں ڈھیٹھ بݨے پیو۔ وے برباد تھیوو، داݨے دا تاں ڈھڳ لڳا پیا ہا۔ میکوں لڳدے تساں میݙے پچھوں داݨے وچیندے رہ ڳیو۔ بادشاہ سلامت، اے جیڑھا رات دا ڈیلی دارو پی تے سمدو نا، او داݨے تے گھن آندے رہندو۔ وے برباد تھیوو، کپر دا پاݨی پلا پلا میݙا انجݨ تے ٻلہئی ویندو۔ بھلا ناں دارو دا کیتی کھڑو۔ داݨے دا مرݨا ہی کڈھ رکھے وے تے نال میݙا ہی۔ وے برباد تھیوو، فارچونر دے شاخ ہی نویں بݨواؤ تے میکوں تے چا چا اچھلیندی پئی ہے۔ وے برباد تھیویں، داݨے ویچ پٹرول پویسیں، شاخاں کتھوں پواؤں؟ اچھا پڑوپی، داݨے دی بادشاہ کنے مریندوں، شاخاں ہی بݨویندوں۔ آ وے وزیرا ݙیکھاں، میݙے ݙر کنے دروازہ بند کیتی پن کیا؟ ونڄ ݙیکھاں، دروازے تے کیں کوں موت ولائی کھڑی ہے۔ اچھا، اسرائیل دا وزیر اعظم، تہاݙے اتے تاں بڑکے کھڑے ہاسے۔ بادشاہ سلامت، اسرائیل دا وزیر اعظم نتن یاہو حاضر ہو۔ ایں یزید کوں رلائی آ، اڄ میں ایندیاں ہݙیاں بھنداں۔ بادشاہ سلامت، اتنا تپے ٻیٹھے ہاوے جو گربان کنے پکڑوا تے گھلوا گھدے وے۔ آ وے نامراد برباد تھیویں، کپڑے کی رسمی نہ کھڑیں۔ وے جو بائیڈن دی شکل والا، توں اپݨا کم ݙسا، میکوں کت واسطے سݙوائی اتھاں؟ اے سڑی ہوئی جتی لوڑ زیادہ مریندا پئے۔ ہک تے فلسطین تے ظلم کیتی پئے، ݙوجھا ساکوں ساݙے گھر آ تے پوزے ݙیندا پئے۔ اینکوں پنج ݙانگ ہی اڑا تے ولا جپا پھوسے تے۔ اوں ٹائم تک اینکوں نہیں چھوڑݨا، جب تک اے فلسطین تے بمباری بند نہ کرے۔ ٹھیک ہے بادشاہ سلامت۔ No, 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 no.